Coucou les amis, nous revoilà avec une nouvelle vidéo. On va faire des macarons faciles et rapides, même pour les débutants. كوكو الغزالات كي دايرين لاباس عليكم. اليوم غادي نديرو لي ماكارون كما كتشوفوا، كان طلب من صديقه مقربه، واليوم غادي نديروهم ان شاء الله سهلين وسريعين بالنسبه للمبتدئات. On commence par préparer la ganache. On aura besoin du chocolat blanc, de la crème fraîche, des fruits rouges, du sucre et du colorant alimentaire rouge. أول حاجة غادي نبداو بها هي العمارة ديال لي ماكارون اللي كتكون من الشوكولات الأبيض، من لي فخوي روج، من كريمة الخفق، السكر وشوية ديال الملون الأحمر. Pour commencer, on va faire cuire les fruits rouges avec le sucre. On va les mixer et après on va les passer dans un passoire pour garder le coulis et enlever tous les graines. اول حاجه غادي نبداو بها، غادي ناخذ لي فروي روج، غادي نضيف لهم السكر وغادي نطيبوهم واحد 5 دقائق تقريبا. خصنا نطحنوهم وغادي ندوزوهم في الصفايه باش يخرج لنا الكولي صافي، ونحيدو هذوك لي غرين اللي كيكونوا في لي فروي روج. On mélange la crème fraîche et le chocolat blanc, on le fait fondre sur un feu doux et hors feu, on rajoute le coulis et un peu de colorant. هنا غادي ندير الكريم فريش ديالنا مع الشوكولاط الابيض، غادي نديرهم حتى يذوب الشوكولاط الابيض مزيان. غادي نضيفوا لهم الكولي اللي وجدنا من قبل وشويه ديال الكولورون باش نحصلوا على اللون اللي بغينا. Transverser dans un autre bol, filmer au contact et laisser refroidir. غادي نديرو الخليط ديالنا في اناء اخر، غادي نفيلموه بالفيلم اليمونتير ونحتفظوا به في الثلاجه. Pour les coques du macaron, on aura besoin de la poudre d'amande, de sucre glace, des blancs d'œufs et du colorant. بالنسبه للماكارون غادي نحتاجو لبودره اللوز، سكر كلاصي، ابيض البيض والملون الاحمر. On commence par mixer la poudre d'amande et le sucre glace. غادي نطحنوا اللوز ديالنا والسكر كلاصي. C'est une étape très importante pour avoir des coques de macarons bien lisses et bien brillantes. وهاد الخطوه راها مهمه بزاف لان هي باش كنحصلوا على لي ماكارون اللي كيكونوا ملسين وكيبريو. Après, il faut bien tamiser ce mélange 1 à 2 fois afin d'obtenir une poudre bien lisse. وهنا خصنا ضروري نغربلو هاد الخليط مره 2 3 باش نحصلوا على بودره رقيقه ومغربله مزيان. كما كتشوفوا كيشط بزاف ديال هذوك لي غران لي غلاط. Et maintenant, on va attaquer notre meringue italienne. On met les blancs d'œufs dans notre batteur. On mélange le sucre et l'eau dans une casserole. À l'aide d'un thermomètre, dès qu'on atteint 118, on va commencer à battre nos blancs d'œufs. Et à 120, on va rajouter le sirop à nos blancs d'œufs montés et on va continuer jusqu'à obtenir une meringue. بالنسبة لنا meringue italienne غادي نحتاجو البيض البيض، السكر والماء. غادي نوضعوا البيض البيض في الطراب، غادي نخلطوا السكر والماء في كاسرولة. مساعدة الترمومتر غادي نتسناو السيرو حتى توصل درجة ديالو 118. غادي نبداو نطربوا البيض ديالنا، وملي كتوصل درجة الحرارة 120 في السيرو ديالنا غادي نضيفوه البيض البيض اللي بدينا كنطربوه ونخليوه حتى تطلع لنا المغانق ديالنا.
J'ai commencé par rajouter le colorant au blanc d'œuf, on le rajoute à notre poudre, ensuite on incorpore la meringue petit à petit et enfin on commence le macaronnage. هنا ضفنا الملون الابيض البيض، غادي نخلطوه مع البودره ديالنا ومن بعد غادي نضيفو لا مورانغ، وبهذه الطريقه غادي نبداو الماكاروناج اللي هو اهم حاجه في المرحله ديال لي ماكارون. خصكم تتبعوها مزيان في لا فيديو. Cette opération, il faut la répéter minimum 5 fois. هاد الطريقة اللي كتشوفوا دابا على الأقل خصكم تعاودوها 5 الخطرات. Si vous n'avez pas le style pâte spécial macaron, vous pouvez le faire tracer comme moi. باش يكون عندنا عبار واحد ديال لي ماكارون، انا خديت هذيك اللعيبه اللي دايره. خذوا اي حاجه عندكم عبروا بها، طراسيو بستيلو، قلبوا البابي ديالكم وبداو في البوشاج. Tapotez un peu la plaque et laissez sécher une vingtaine de minutes. Et au four à 150 degrés 20 à 24 minutes. ضربوا بشويه بالطاوه باش يتقادوا لي ماكارون، خليهم ينشفوا واحد 20 دقيقه وطيبوهم في الفران على 150 درجه 20 حتى 24 دقيقه. J'ai mis ma ganache au micro-ondes à peu près 5 secondes, pas plus, pour juste ramollir un petit peu la ganache. Et après, je vais commencer à garnir les macarons. من بعد ما طابوا لي ماكارون ديالنا غادي تخليوهم حتى يبردوا تماما. غادي نخرجوا لا غناش، غادي نديروها في الميكرووند اولا في حمام مريم حتى غير تطلق واحد شويه باش تسهل علينا البوشاج، ومن بعد غادي نعمروا لي ماكارون ديالنا بهذه الطريقه. Ici, je vous montre un autre style de pochage si vous avez envie de changer. هنا كنوريكم طريقه اخرى ديال البوشاج، ولكن هذا غير الا بغيتو، غير باش يعطي منظر اخر وصافي. On touche la fin de notre vidéo. N'oubliez pas de vous abonner, de liker la vidéo et de la partager avec vos amis et vos proches. À bientôt. وهذا هو الفيديو ديالنا تاع اليوم. ما تنساوش تابوناو وتلايكيو الفيديو وتبارطاجيو مع احبابكم وصحابكم. السلام عليكم.